انہیں دا جرم ہئی کہ تہاݙے جیب دے وچ جیڑھا شناختی کارڈ ہے، او پنجاب دا ضلع لکھیا ہویا ہے۔ پنجاب وی اساݙے تے ظلم کرے تے پنجاب دے دشمن وی ساݙے تے ظلم کرن۔ جیڑھے لوگ شناخت دی مخالفت کریندن، چنڳی ڳالھ ہے کہ اڄ جمشید دستی صاحب اتھائیں ہوون ہا، جیڑھے جنوبی پنجاب، جنوبی پنجاب، جنوبی پنجاب، او ہیں پنجاب دے ناں تے تاں قتل تھیندے پئے سے، ایں پنجاب دے ناں تے تاں مریندے پئے سے۔ ولا ای جنوبی پنجاب۔ بابا، جب تک اساݙی اپݨی شناخت نہ ہوسے، اساݙی اپݨی سنڄاݨ نہ ہوسے، اساݙا اپݨا صوبہ نہ ہوسے، اساݙا اپݨا وطن نہ ہوسے، اساں ایویں مریندے رہسوں۔ کیا ظلم ہے کہ اے مظفر ڳڑھ نواب مظفر خان شہید دے ناں تے ہے۔ نواب مظفر خان شہید او شخص ہے جئیں اپݨی آل اولاد دی قربانی ݙے ݙتی، رنجیت سنگھ دے سامݨے ہتھیار نہ سٹے۔ اے واقعہ ہے 2 جون 1818 دا۔ اڄ توں ہک سال بعد، یعنی 2 جون 2020 کوں پورے 200 سال تھیندا پئے، اساݙے ایں وطن دے اتے قبضہ کیتا رنجیت سنگھ۔ اوں رنجیت سنگھ دی اولاد دا اڄ وی قبضہ اساݙے اتے جاری ہے۔ رنجیت سنگھ جݙاں اساݙی ملتان دے اتے، صوبہ ملتان دے اتے قبضہ کر گھدا، تاں ہوں کوں کیا لقب ملیا؟ شیر پنجاب۔ رنجیت سنگھ مر ڳیا، ول اے لقب ملیا اوندے پتر کھڑک سنگھ کوں، او شیر پنجاب بݨیا۔ میکوں سمجھ نی آئی کہ ہیں مظفر ڳڑھ دے اساݙے سیاستدانیں اپݨے آپ کوں شیر پنجاب کیوں سݙوائے؟ جیڑھے لفظ نال نفرت کرݨی چاہیدی ہئی، جیڑھے کردار نال نفرت کرݨی چاہیدی ہئی، اونکوں اپݨے سر دا تاج بݨایا ڳیا۔ میکوں پتہ ہے کہ ہناں لوگیں کوں پتہ ہی کائنی کہ رنجیت سنگھ کون ہئی، کݙاں جنگ تھی ہئی، کیندے نال تھی ہئی، اور شیر پنجاب دا لقب کیں کوں ملیا ہئی۔ تاں میں دوستو تہاکوں ݙسݨ چاہنداں، اے میں ݙکھ ݙسݨ آیاں۔ ہر طرح دے ایہو جئے شیر پنجابیں کوں کنڈم کرو، جیڑھے اساݙے نسلیں دے دشمن ہن۔ تاں میں ڈھیر ٹائم نہ گھنساں، چونکہ ٻہوں سارے دوست چلے ڳن۔ سلیم ناصر صاحب دا اساں آئٹم we ݙیکھݨا ہے۔ تاں میں آخر اچ ایہو درخواست کریساں کہ جب تک اساݙی شناخت نہ ہوسے، اساݙا صوبہ نہ ہوسے، اساں ایویں مریندے رہسوں۔ تاں ٻہوں ضرورت ہے کہ اڄ پورے وسیب دے وچ ہک وی ڈی سی او کینی، ہک وی ڈی پی او کینی، ہک وی کمشنر کینی۔ میں نی آکھیندا کہ سرائیکی ٻولݨ والے ہوون، ڈومیسائل اتھوں دا ہووے، بھاویں او جو زبان ٻولن، لیکن اے جیڑھے چھوٹے چھوٹے نماݨے ٻال ٻیٹھن، ہناں دے وچ کمی ہے؟ اتھے ہک چھوٹا ٻال ٻیٹھا ہئی، کتنی سوہݨی جھمر کھیݙدا ٻیٹھا ہئی، لیکن اے رل ویسن۔ اے کالی اندھاری جیڑھی ابھے آلے پاسوں گھلی کھڑی ہے، جیں طریقے تے ساݙیاں زمیناں کھسیاں ویندیاں پن، جیں طریقے تے ساݙے وسائل کھسے ویندے پن، جیں طریقے تے ساݙیاں ملازمتاں کھسیاں ویندیاں پن، اساں تباہ تھی ویسوں۔ 2010 دے وچ سیلاب آیا ہئی۔ اے مقدس دھرتی جیڑھی ݙو دریاواں دے وچاک دی دھرتی ہے، جیڑھے چنانہہ تے سندھ دے وچاک دی دھرتی ہے، 2010 دے سیلاب دے وچ پورا مظفر ڳڑھ غرق تھیا پیا ہئی۔ آشیانہ سکیماں لاہور بݨدیاں پیاں ہن۔ ول ہناں ہک کمیشن بݨایا عدالتی۔ ہوں کمیشن آکھیا کہ جیڑھا مظفر ڳڑھ دے لوگیں دا 200 کھرب دا نقصان تھئے، ایندی ذمہ دار حکومت ہے اور انہیں دا ازالہ کرے۔ اے سارے مظفر ڳڑھ دے لوگ ٻیٹھن، کیا ہک روپیہ ملیا کہیں کوں؟ اڄ لاہور دے نال ہک ٻال دی ٻانہہ کٹی ہے، خادم اعلیٰ صاحب 10 لکھ روپے دا چیک، اوندے کنبے واسطے ملازمتاں اور تمام مراعات، ول اعلان کہ جناب جیڑھے بندے ٻانہہ کپی اساں کوں نہ چھڑیسوں۔ اتھاں قیامت وی آ ونڄے تاں ہنہاں کوں کوئی پرواہ نہیں تھیندی۔ پرواہ کیوں تھیسے جیں ویلے تہاکوں وی پرواہ نہیں تھیندی؟ اڄ اے سارے مجمع کوں، بابا، ٹردیاں پھردیاں لاشاں نہ بݨوں، جاڳݨا پوسے، ڳالھ کرݨی پوسے۔ تاں جیڑھے لوگ قلعہ ݙراور تے ڳئے سے بھردا کھڑے، انہاں آکھے کہ اے قلعہ ݙراور جیڑھا ہے، اے کئیں بݨائے؟ میں آکھیا میں کنوں نہ پچھو، انہاں کنوں پچھو جیڑھے آکھیندن سرائیکیاں کوں ڳڑ بݨاوݨ اساں سکھے۔ میں آکھیا اے انہاں دی ماء بݨا ڳئی ہے؟ اوئے بابا، اپݨے آپ کوں سنڄاݨو، اپݨی تاریخ کوں سنڄاݨو، اپݨی ہسٹری کوں سنڄاݨو، نہ تاں ول میں کیا ݙساں، اساں ایویں رل ویسوں۔ اگر تساں تھوڑے جہے جاڳدے وے تاں مہربانی کرو چا، ساتھ ݙیو چا، اپݨی دھرتی واسطے، اپݨی مٹی واسطے، اپݨے وسیب واسطے، اپݨے آوݨ والے نسلیں واسطے۔ نہ تاں اساں ولا رل ویسوں۔ ساتھ ݙیوݨے تاں نعرہ مارو چا، تیݙی شان میݙی شان۔ سارے سجن، تیݙی شان میݙی شان، پنجاب توں گھنسوں۔ آکھو آزادی۔ بھئی پاکستان توں نہیں، پنجاب توں۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، تخت لاہور توں گھنسوں، تخت پشور توں گھنسوں۔ ٻہوں مہربانی۔ بہت مہربانی سئیں۔ تہاݙا پروگرام ہے کجھ شعر سݨݨ دا، تاں ہک تاڑی سݨاؤ، ساکوں پتہ لڳے تساں جاڳدے ٻیٹھے۔ واہ واہ، سبحان اللہ، واہ واہ واہ، خوبصورت انداز وچ ٻیٹھے۔ میں غزل دے چند شعر سئیں، بالکل ایویں چھوٹی بحر، کیونکہ رات دے ایں ٹائم لمبی بحر اچ شاعری کرݨا، اے باقی نیندر کراوݨ والی ڳالھ ہوندی ہے۔ تے پہلا پہلا شعر، مصرع پیش خدمت۔ اکھیں نم ہن، اے پورا مصرع ہے سئیں۔ اکھیں نم ہن، چوکھے غم ہن۔ اکھیں نم ہن، چوکھے غم ہن۔ پیار محبت پٹھے کم ہن۔ پیار محبت پٹھے کم ہن۔ تلی اتے جو ڳئے ڄم ہن۔ تلی اتے جو ڳئے ڄم ہن۔ اللہ دے گھر پھٹدے بم ہن۔ اللہ دے گھر پھٹدے بم ہن۔ آ مرید ہݨ، آ مرید ہݨ آخری دم ہن۔ اور ݙوجھی غزل دے ݙو شعر اور اوندے بعد فرمائش دوستیں دی۔ میں حاضر ساں۔ کیتم جݙاں دا پیار تماشا بݨیا وداں۔ جاڳدے ٻیٹھے وے سارے؟ کیتم جݙاں دا پیار تماشا بݨیا وداں۔ ویندا نی او خمار تماشا بݨیا وداں۔ دنیا تماش بین پتھر مریندی ہے۔ دنیا تماش بین پتھر مریندی ہے۔ توں وی ݙو چار مار تماشا بݨیا وداں۔ توں وی ݙو چار مار تماشا بݨیا وداں۔ میں اپݨے بھائی دی، برادران محترم نجم الدین انجم دی فرمائش کہ ترنم وچ کوئی ݙو شعر سݨاؤ تے تہاݙا پروگرام ہے تاں ہک تاڑی سݨاؤ، میں ترنم وچ ݙو چار شعر۔ ہک کونج کلہوکی آئی ودی ہے، ہن زخمی پیر لہو چہرہ، کھمب ہنجواں نال پسئی ودی۔ اوندی کوک کولوں معلوم تھیندے، کوئی قیمتی چیز ونڄائی ودی ہے۔ شک پوندے او وی بے سیتی، میں وانگوں یار رسئی ودی۔ رل کے تاڑی۔ شک پوندے او وی بے سیتی، میں وانگوں یار رسئی ودی۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں۔ چندر اور چانݨ دا تعلق ݙیکھݨے۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں، چلو کہیں طرح ویں رلا چھوڑ میکوں۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں، چلو کہیں طرح ویں رلا چھوڑ میکوں۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں۔ جے میں تیݙے کیتے ہاں نفرت دے قابل، جے میں تیݙے کیتے ہاں نفرت دے قابل، مٹا چھوڑ میکوں، بھلا چھوڑ میکوں۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں۔ ساݙے پیارے بھرا دی فرمائش ضرور میں پوری کریساں سئیں۔ اور ایں غزل دا ہک شعر آخری۔ مہانگی یا سڳڑی تیݙے تن دی لیراں، مہانگی یا سڳڑی تیݙے تن دی لیراں، ٻیا کوئی نہ پاوے، ہنڈھا چھوڑ میکوں۔ ٻیا کوئی نہ پاوے، ہنڈھا چھوڑ میکوں۔ توں ہیں چندر چانݨ بݨا چھوڑ میکوں۔ میں اپݨے پیارا بھرا نصراللہ خان لغاری دی فرمائش، ݙو شعر غزل دے تے انہاں دی فرمائش تے ہک بند۔ جھومن جھومن گھر آئے رے، سجنیاں کے۔ توں سوڑ ݙیکھ تے پیر دھڳے، نہ تاں کاسے چاوݨ پوسن۔ دل چانجلی ہے ایندے خواہشیں دے، سب تاک ولاوݨے پوسن۔ مہنگائی دا اے سوڑ مرید نی ودھ سڳݨی، ساکوں پیر کپاوݨے پوسن۔ اے سوڑ مرید نی ودھ سڳݨی، ساکوں پیر کپاوݨے پوسن۔ مہربانی سائیں، مرید نصیری صاحب۔ اونویں ڳالھیں ڈھیر ہن، اونویں ڳالھیں ڈھیر ہن، پر پہلے جیڑھا سیپ کڈھائے می ݙیکھ تاں سہی۔ اونویں ڳالھیں ڈھیر ہن، پر پہلے جیڑھا سیپ کڈھائے می ݙیکھ تاں سہی۔ چنی لال دے ݙوہیں پاندیں تے تیݙا ناں لکھوائے می ݙیکھ تاں سہی۔ تے تیݙی کھل توں جھڑدن پھل جیڑھے، تیݙی کھل توں جھڑدن پھل جیڑھے، اوہے چھاپ کھڑائے می ݙیکھ تاں سہی۔ جڳ سارا سبقت تارے ہن، تیکوں چندر بݨائے می ݙیکھ تاں سہی۔ میݙے خیال تیں تساں تھکے ٻیٹھے ہو۔ تہاݙے ای بھٹہ صاحب، اڄاں کھیݙ ہے ساری آلھݨے تئیں، اڄاں کھیݙ ہے ساری آلھݨے تئیں، ٻچے پکھیاں دے اݙراک نی تھئے۔ اڄاں کھیݙ ہے ساری آلھݨے تئیں، ٻچے پکھیاں دے اݙراک نی تھئے۔ اڄاں چوڳ دی چوری نئیں سمجھے، نی ہوش آیا چالاک نی تھئے۔ اڄاں واثق نانگ دے وار کنوں کجھ آلھݨے وی بے باک نی تھئے۔ اساں سبقت ہکلاں ٻہوں ماریاں، پر نندرن لوک سڄاک نی تھئے۔ اساں سبقت ہکلاں ٻہوں ماریاں، پر نندرن لوک سڄاک نی تھئے۔ جب دنیا کے بت خانوں میں اصنام کی پوجا جاری ہو، توجہ فرمیسو، جب دنیا کے بت خانوں میں اصنام کی پوجا جاری ہو، جب ایک انسان کی عظمت پر ایک پتھر کا دم بھاری ہو، جب ایک انسان کی عظمت پر ایک پتھر کا دم بھاری ہو، جب من کی جمنا میلی ہو اور روح میں ایک بیزاری ہو، جب جھوٹ کے ان بھگوانوں سے ایمان پہ لرزہ طاری ہو، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ ہم اہل حرم ہیں، اب ہم سے یہ کفر گوارا کیسے ہو؟ ہم لوگ انا الحق بولیں گے، ہم لوگ انا الحق بولیں گے۔ نوجوان آہدے ٻیٹھن کہ مکرر، میں ایکوں ہک دفعہ دوبارہ پڑھداں تاکہ تساں وی تھوڑی جئی مہربانی کر رہو۔ جب دنیا کے بت خانوں میں اصنام کی پوجا جاری ہو، جب ایک انسان کی عظمت پر ایک پتھر کا دم بھاری ہو، جب من کی جمنا میلی ہو اور روح میں ایک بیزاری ہو، جب جھوٹ کے ان بھگوانوں سے ایمان پہ لرزہ طاری ہو، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ ہم اہل حرم ہیں، اب ہم سے یہ کفر گوارا کیسے ہو؟ ہم لوگ انا الحق بولیں گے، ہم لوگ انا الحق بولیں گے۔ اور جب مسند و منبر پر بیٹھی ہر ایک نظر للچاتی ہو، جب مسند و منبر پر بیٹھی ہر ایک نظر للچاتی ہو، جب صرف دکھاوے کی خاطر تسبیح اٹھائی جاتی ہو، جب دین کے ٹھیکیداروں میں ایک نفس امارہ باقی ہو، بے ذوق جہاں پر صہبا ہو، بے ذوق جہاں پر ساقی ہو، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ اور توجہ فرمیسو، جب اہل خرد کی باتوں پر کچھ جاہل شور مچاتے ہوں، جب اہل خرد کی باتوں پر کچھ جاہل شور مچاتے ہوں، جب بلبل ہو تصویر چمن اور کوے گیت سناتے ہوں، جب اہل خرد کی باتوں پر کچھ جاہل شور مچاتے ہوں، جب بلبل ہو تصویر چمن اور کوے گیت سناتے ہوں، جب چڑیوں کے ان گھونسلوں میں کچھ سانپ اتارے جاتے ہوں، جب مالی اپنے گلشن میں خود ہاتھ سے آگ لگاتے ہوں، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ ہم اہل حرم ہیں، اب ہم سے یہ کفر گوارا کیسے ہو؟ ہم لوگ انا الحق بولیں گے، توجہ کریسو۔ جب شاہ کے ایک اشارے پر اپنوں میں نیازیں بٹتی ہوں، جب آنکھیں غربت ماروں کی حسرت کا نظارہ کرتی ہوں، جب قلمیں ظالم جابر کی عظمت کا قصیدہ لکھتی ہوں، جب حق کی باتیں کہنے پہ انسان کی زبانیں کٹتی ہوں، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ اور جب مصر کے ان بازاروں میں کنعان کو بیچا جاتا ہو، جب مصر کے ان بازاروں میں کنعان کو، ظہور سئیں، جب مصر کے ان بازاروں میں کنعان کو بیچا جاتا ہو، جب حرص ہوس کی منڈی میں ایمان کو بیچا جاتا ہو، جب صوم صلوٰۃ کے پردے میں قرآن کو بیچا جاتا ہو، جب انسان کو بیچا جاتا ہو، یزدان کو بیچا جاتا ہو، اس حال میں ہم دیوانوں سے تم کہتے ہو خاموش رہو۔ جس دور میں کعبے والوں کو گرجا کے نظارے بھاتے ہوں، جس دور میں مشرق والے بھی مغرب کے ترانے